سڀ کان پهريان I do not understand what is happening in our Sindh. بابا ڌارين کي وٺي ڪري جو هتي توهان ڊوميسائل ٺاهي ٿا ڏيو انهن کي ڪيپ پوسٽن تي ويهاريو ٿا ته ڌرتين ڌڻين ڪهڙو ڏوهه ڪيو آ ڀا او اسٽيڪ هولڊر ٿو سايان هي جو اسان پنهنجون ڊگريون ڪيون ٿي. هر امتحان ۾ ويهي ويهي ڇتا ٿي پياسي ڀائي جان مٿان کان ايڏي حرام پئي ڪيو جو اسان کي ته ڪوئي کڻي ئي نٿو ڇو؟ Personally I don't want anything in this world now I want only justice if you have then give us if you don't have then why are you wasting our time leave your chair. ڪجهه نه ٿا ڪري سگهو ته لهي وڃو ڪرسين تان. ڌرتين ڌڻين سان هي حشر ڪيو اٿو ڀاء مان ڇا ڪيان. هي پي ايڇ ڊي اڌ ۾ ڇڏي آيو مان سان گڏ جوڙ هنئي هتي اچي چئي ڀاء مزو ئي نه آهي. بلڪل انسان قابليت لاء پڙهندو آهي نوڪري لاء نه پر نوڪري به ته هجي. لکن تي اسان جا سنڌي لکن جي تعداد ۾ چريا ٿي ويا، عمريون نڪري ويون، ڪي خودڪشيون ڪري ويا، ڪي ڀنگ، شراب، اسان وانگر هيروئني، چرس ته ڄڻ ڪمپلسري ٿو هلي. ڊڄو ان ڏينهن کان جنهن ڏينهن هنن هٿيار کنيا. الائي ڇا ڪندا اهي هٿ جنهن ڏينهن هٿيار کڻندا. رڳو آفيسن ۾ ڦٽاڪن جي ڌپ هوندو. اهي چن چنن جا بغلن ۾ ڏنڀ ڏيندومانو جو ائين جهاز لڳا گهمندا وتندو بغير پئسينجر جي. نقلي ڊوميسائل ٿا ٺاهي ڏيو ماڻهن کي جيئن اصلي ميزائل دٻيانو. جاڳيا آهيون هاڻي ڇڏينداسين به ڪو نه. جيڪي به نوجوان آهيو بيروزگار سمجهو ٿا پنهنجي ڊگري کڻي ان جو فوٽو ڪڍي ڊي پي تي چاڙهي ڇڏيو. اهو به احتجاج جو پرامن طريقو آهي. خبر پوين ته ڪيتري ناانصافي ڪنهن ڪنهن سان ٿي آهي. تو تتل تو ڊگڙي چاڙهي ڇڏيو.